اوهان کي اپڊيٽ ڪندا هلون اهم خبر آهي احمدپور مان رپڙي ڀرسان ڳوٺ سائدي لوئر مان معصوم نينگري جو گهر مان لاش هٿ اچڻ واري معاملي بابت نينگري ڀانل سومرو جي وارثن جي درخواست تي عدالتي حڪم تحت قبر ڪشائي ڪري جزا ورتا ويا آهن اوهان کي آگاهي ڏيندا هلون اهم خبر آهي احمدپور مان رپڙي ڀرسان ڳوٺ سائدي لوئر مان معصوم نينگري جي گهر مان لاش هٿ اچڻ واري معاملي بابت نينگري ڀانل سومرو جي وارثن جي درخواست تي عدالتي حڪم تحت قبر ڪشائي ڪري جزا ورتا ويا آهن تفصيل معلوم ڪنداسين عبدالرزاق ڪلهوڙو کان جي عبدالرزاق اپڊيٽ ڪجو. جي بلڪل احمد پور ڀرسان بهارو ٿاڻي جي حد ڳوٺ سائدي لوهر ۾ ست مهينا اڳ سيد سجاد علي شاهه جي گهر مان قرآن پاڪ جي تعليم وٺڻ لاء ويل 13 سالا نينگري ڀانل ڌي محمد ابراهيم سومرو جو لاش هٿ آيو جنهن تي نينگري جي وارثن پاران قتل جو خدشو ظاهر ڪندي وڪيل اعجاز علي ڀٽي جي معرفت گمبٽ جي عدالت ۾ درخواست داخل ڪرائي هئي جڏهن ته اڄ third judicial magistrate Gul Muhammad Brohi جي نگراني ۾ گل غلام محمد مهر ميڊيڪل ڪاليج سکر جي ڊاڪٽرن ضمير حسين، امان الله ڀٽو، محمد ياسين آرائي، گمبٽ ميڊيڪل ڪاليج جي ڊاڪٽرياڻي ڪونج اڪبر سميت ٽيم پنهنجي سائتي لوئر ۾ پير جعفر علي شاهه جي قبرستان مان نينگري جي قبر ڪشائي ڪري چڪاس لاء جزا ورتا آهن جيڪي ليبارٽري اماڻيا ويندا جنهن جو نتيجو اچڻ بعد نينگري جي موت جو ڪارڻ معلوم ٿيندو جڏهن ته نينگري جي مامي لال بخش سومرو جو فرياد تي گهر ڌڻي سجاد علي شاهه مٿان بهارو ٿاڻي تي ڪيس داخل ٿيل آهي جي. وڏي مهرباني اوهان جي اپڊيٽ ڪرڻ لاء.